سلام سلام ناي صدات يوتيوب channel كما يلهم أنا زاور مثل سلامي كم تانا سلام زلهو سلام تكون ناكل جزء من تسفيو لما عند قاعة بدس لحتصر سخونة زانتا حيزلكم ما زلهو تزانتا لما مهارية المسات تنسل سخونة حاوركم تغطتلني كلكم فوتو حدشتن سخونكم سبسكرايب لايك شير نداغوركم تحاورني نبرة دما كم ناكل جزء متوعهم أي فليني لايكن بشيرن كلن جمرو لما عند قاعة قز مهارتني دستل زانتايا كل جزء نوشت خازر الكاسب يلن نوانيو جن لافتر استكبلكم مالتيو كاوس تردهم ودما هاوس تماركم ودما أو كومنت كده فلي استخاخلت اللي كاستخاخليه أو كومنت ناروخو مالتيو إننا نبزار استكبلكم يه نوشت خازر الكادو سين كايات بلر استا مالتيو نوشت خازر الكا بمسانكا تجنا أدو علىكا برقز تجنا علىكا بل نعاي سمعني ازي كم ذي عين سمعيت أبوس حاس سبات زرق كونتاتيو بسنكي سبات نوشتخا خرد الكا زي مقالوم أب حماق تودقيها لو مجين كابزي أب حماق مداق كدحنا كازخيل نشتي مكري كوكاية أنا تمهاراي وي كاباكي فليت أزيكونكو بزح جيزة مس نفسي ما تزاربكو بعقمت بعمقت زعزبو تعزبتات زمت اللي حسابيو زبكا ويدما زبكي ظلخو ازي مخري كم زطغمكا ويدما كم زطغمكي عايد طراترن إيه سبات نوشتخا مرداء مس أبيخا بزوح جنقاتات سموا كسمعكا ناي قدنيو مكنياتو حدا جيزة قالا زيبلوم بسمعي زغلتو قوانقواتات اللو زيوم زن قوانقواتات دما زيكا مستجنكا ويس مسرحكا كومو دما عقلخا أبزب زصببكا ويمن مسحاركا بسمعيت كونتات بسمعيت كاتراي زغلصو يوم زيوم زردالكا مس سانكا زولو كونتات نعاي يردن ايو بل حازني ناتي مكري كبكاية قدمي كالو سبات كرد اخا مصبايكا مجمريا بعلكا نجزا رأسكا كترداء فتن دحريون نوشت اخا بدقيق كتسمعون كتردون كم زلكا حسبكا مسوشتخا تزرارب انتاي ايو سمعن زولو ناي نجر دحاندية سلام انتاي ايه كمزي زخون زلخو نوشتي زرد اللي سلسة عنكو أنا كأنتاي كوينة بعلي نجزار سي زي ردا بمبال أبجزار إسها أمينكا أبزخونة سبكت مركوس كم زبلكا نفسها منا شعو كلو زج النقكا وتي كلو مفتحيو كبيد كوينو سمعكا قل كوينو سمعكا أيو مجمريا خطقوعاز نتلخا حدا سب نهيوتو ويدما سب نمنتاي زي تردأ اللي أنا بعلي زي مردأ السخاخة نسب تردادو نسخا سب زي تردأ اللي الكاتج النق نسخاخة دخالقوت تردأ اللوم دو اسكي نقشتي لدحريت من سيلكا أستاوس أنا سبات تجنقوم نهالو
ኣፍቱ ናታቶም ይርድኦሎም ኢልካኸ ሓንቲ መዓልትኸ ሓሲብካ ዶ? ኣስተውዕል። ኣብዚኣ ሓንቲ ኣገዳሲት ነገር ከካፍለካ እየ። ሓደ ግዜ ሰባት ክርድኡኻ ዘይደልዩ ኮይኖም ዘይኮነስ ከመይ ገይሮም ክርድኡኻ ከም ዘለዎ ስለ ዝፈልጡ እዮም። ንስምዒትካ ከይተረድኣካልካ ዝሓልፍ ስለዚ ሰባት ንውሽጢ ክርድኡኒ ኣይኽእሉን ኢልካ ሕማቕ ውሳነ ካብ ምውሳን ምሕሳብን ምጭናቕን ተቖጠብ። እስኻ ደኣ ንባዕልኻ ስምዒታትካ ተቆፃፂርካ ርእስኻ ባዕልኻ ሓሲብካ ማንም ሰብ ክርድአልካ ከም ዘይብሉ ፈሊጥካ ንህይወትካ ባዕልኻ ንቕድሚት ክተሰጉማ እዩ ዘለካ። ስምዒታትካ ኣብ ውሽጥኻ ፂርካዮም ግዜ ኣይትውሰድ። ምክንያቱ ግዜ ምስ ወሰድካ ክትፅጉኖ ዘይትኽእል ከቢድ ጉድኣት ክስዕበልካ ስለ ዝኾነ እንታይ እዩ ደኣ ክገብር ዶ በልካኒ? ሓዘን ንበል ምኽሪ ክበካ ናብ ቤተ ክርስቲያን ምምልላስ ኣዘውትር። ንሱ ቅዱስ ቦታ ስለ ዝኾነ ኣብኡ ሰላም ኣሎ። ኩሉ ስምዒትካ ብዘይካ ስክፍታ ንኣምላኽ ንገሮ። ድሕሪኡ እቲ ንክስምዐና ቁልጡፍ ዝኾነ ኣምላኽ ንቓልካ ሰሚዑ ከንፍሰልካ እዩ። ንዙይ እውን ሓገዝ ክጠቕመካ ስለ ዝኾነ ኣብ ልዕሊ ደቂ ሰባት ዘለካ ትጽቢት ቀንሶ። ምክንያቱ ደቂ ሰባት ልክዕ ከምቲ ሕብሪ ቆርቦትና ዝተፈላለዩ ኣተሓሳስባና እውን ዝተፈላለዩ እዩ። ናይ ምርዳእ ተኽእሎና እውን ልክዕ ከምኡ ዝተፈላለየ ስለ ዝኾነ ደቂ ሰባት ንውሽጥኻ ግድን ክርድኡልካ ኢልካ ኣይትሕሰብ። ከምዚ ዝብለካ ዘለኹ እንተደኣ ጌርካ ንከይትጉዳእ ኣዝዩ ይሕግዘካ እዩ። ጽቡቓት ዝበልካዮም መጽሓፍቲ ምንባብ፣ ፎቶ እቲ ኩሉ ካብ ሰዓት ሰባት ዝጽበየ ግና ዘይትረኽቦ ኣብ መጽሓፍ ክትረኽቦ ኢካ። ድሕሪኡ ብዛዕባ ነብስኻ ደኣ እምበር ብዛዕባ ሰባት ምሕሳብ ክትጎድፎ ኢኻ። ኩሉ ግዜ ናትካ ዓወታት ትብሎም ኩሉ ግዜ ንስኻ መጽሓፍ እንተንቢብካ ኣብ መጽሓፍና ኣብ ቤተ ክርስቲያን እንተዘውቲርካ ኣብኡ ድማ መዛምር እንተሰሚዕኻ ኣብኡ ዘሎ ሓጎስ ኣብኡ ዘሎ ደስታ ካብዚ ኩሉ ዝነበርካዮ ጭንቀት ክትወፅእ ትኽእል ኢኻ። ሓጎስካን ደስታኻን እዩ። ንስኻ ግና ብናይ ባዕልኻ ርእሰ ተኣማንነት እንተኸይድካ ብቻ እዩ። ንምንታይ ደኣ እዮም ሰባት ዘይርድኡለይ እንትብል እንተኾይንካ ግን ኩሉ ግዜ ኣብ ጭንቀት፣ ኣብ ሓዘን፣ ኣብ ተስፋ ምቑራጽ ኢኻ ትምርኮስ። ጭንቀትካ ንፈጣሪኻ ሃቦ፣ ሓዘንካ ንፈጣሪኻ ሃቦ፣ ኣመስግን፣ ንፈጣሪኻ ኣመስግን፣ ምስግንታ ንፈጣሪኻ። ኣብ ቤተ ክርስቲያን ከይድካ ኩሉ ለኣምላክካ ሃቦ፣ ጸሊ። እንተጸሊኻ ግና ጭንቀትካ ኩሉ ነፍሰልካ እዩ። ሓዘንካ ድማ ኩሉ ክህደሰልካ እዩ። ሓጎስን ደስታን ፍልቕልቕ ክኾነልካ እዩ። እናስኻ ግን ከምዚ ዝብለካ ዘለኹ ብዙናተይ ምኽሪ ዝሃብኩኻ እሱ ተኸቲልካ ኣስተማቕር። ኣብ መወዳእታ እዛ ሓንቲ ቃል ክበካ እየ። ሽዑ ሙሉእ ብምሉእ ሰባት ንውሽጠይ ዘይተረድኡለይ ኢልካ ምጭናቕካ ክትጎድፈ ኢካ። ዝኾነ ሰብ ሙሉእ ብምሉእ ንውሽጢ ካሊእ ሰብ ክርድኦ ኣይኽእልን እዩ። ንገዛ ርእስኻ ባዕልኻ ብምርዳእ
ካብ ጭንቀት ሓሳብን ጽምዋን ክትጋላገል ትኽእል ኢኻ ንስኻ ኢኻ ኣጆኻ ወይ ድማ ኣጆኺ ናይ ሎማዓንቲ ዛንታና ብጣዕሚ ደስ በሃሊትን መሃሪትን እያ ኣነ ብዙሕ ነገራት ተማሂረላ እየ ነይረ ብጣዕሚ ድማ ደስ ትብል እናመሃረትኒ እያ ነይራ ለኣየ እና እስኻትኩም ድማ ካብዙ እንታይ ከም ተማሃርኩም ወይ ከዓ ካብኡ ድማ እንታይ ተረዲእኹም ኣብ ኮመንት ጻሓፍለይኹም ሓድሽቲ ዝኾንኩም ኩሉ ግዜ ላይክን ሳብስክራይብን ብሸርን ጀምሮ ነባራት ድማ ብላይክ ብሸር ጀምርዎ ከም ናይ ኩሉ ግዜ ምትዋዕኹም ኣይፈለየኒ ኣብ ናይ ካሊእ ቪድዮ ሳንራኸብ ንሕና ቀኒዩ ክብል ይፈቱ